اللهم صل على سيدنا ومولانا محمد. السلام عليكم ورحمة الله وبركاته. خير اسم خوش ہو. السلام علیکم سائیں. اللہ سے مرضی ہے سائیں. اللہ سے وڈیری تولی کو بخشے. ابا بہت سائیں. فاتح شریف پڑھو چاہ سائیں. ایک دفعہ الحم شریف، ترہ دفعہ کول شریف، اول آخر درود شریف. اللہم صلی اللہ علیہ وسلم سیدنا و مولانا محمد. قل هو الله احد الله الصمد. قل هو الله احد الله الصمد. اللهم صل على سيدنا محمد. قبل تو جميعا اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا يا مولا کریم. من جملہ کلام پاک دس بارگاہ سلام پیش کروں. تمام اکرام صحابہ کرام، تابعین، تبع تابعین، شہداء صالحین دی بارگاہ پیش کروں. شہداء بدر، شہداء احد، شہداء کربلا دی بارگاہ پیش کروں. ازواج مطہرات دی بارگاہ پیش کروں. اہل بیت کرام دی بارگاہ پیش کروں. صحابہ کرام دی بارگاہ پیش کرنے قبول ہوں. حضرات علیہ السلام سے لے کر آج تک جو مومنین، مومنات، مسلمین، مسلمات اس دنیا سے رخصت ہو گئے، سلسلہ نقشبندیہ قادریہ سرور دے چشتے بزرگ مارگا، خصوصاً بالخصوص حاضرین محفل کے جو آبا و دار عزیز و قبول دنیا سے رخصت ہو گئے، خصوصاً بالخصوص بھائی ماما شفی دی والدہ، ان دنیا درست کرنے میں سنو بخش فرمہ مطلب فرمہ. صلی اللہ تعالیٰ علیہ خیر خلقی ہی محمد مارگا صلی. اللہ سے مرضی مبارک ہے. یا اللہ سے کلخانی کرنا سی، کیا کرنا پاوے؟ بس اوہ تو فرق ہے نہیں سی. جی لوگ کو نہیں ملام کرنا دی جو کپان سے جگہ رہے سو. اچھا گال ہے شفو بھائی، کلخانی فرض کہنی، واجب بھی کہنی، تے حرام بھی کہنی، میری گال کو یاد رکھا ہے؟ کلخانی سے فرض ہی کہنی، واجب بھی کہنی، تے حرام بھی کہنی. اگر بندے دی فرصت ہوئے تے پیو ماد نا تے جتنا کچھ تقسیم کر دے تھوڑا ہے، جو پیو ماد احسانات بہت زیادہ ہونے. لیکن اگر ہستی کہنی، فرق کہنی، لوگوں نے ملام جو تو سامنے گال کی دیئے، لوگوں نے ملام کہنے بچن واسطے اپنے ہوتے وزن پاون دا حکم بھی کہنی. اللہ سے فرمائے لا یکلف اللہ نفسا الا وسعہا، کہیں بندے دے ہوتے اللہ سے اتنا وزن نہیں پہنے جتنا ہوتے ہستی بھی نہ ہوگا. جلی اللہ سے نہیں پہنے اساں پڑے ہوتے کیوں پہنے؟ ٹھیک ہے، تو ساں اگر میری ایک صلاح ہے، مشورہ ہے، تری جدی مہار سنگت ساتھ کو آکھو، رشتہ داروں کو آکھو، او آ ونجو، قرآن پاک پڑھ سن، کلمہ کلام پڑھ سن، ذکر اذکار کرے سن، جو چنگے کام تھی سن وہ کرے سن. اون تو بال تواڈی ہستی دے مطابق جتنا تواڈی گنجائش ہوئے، میرا جہاں تک اپنا ذہن کام کرن دے، تھوڑی جہاں کھجوراں گھن کے انہوں شاپرے پیک کرو، چاہ پانچ پانچ ترہ ترہ کھجوراں ہوں، او جلے ختم شریف پڑھ گئے، ہر بندے کو ایک ایک شاپری دے دیو. اللہ اللہ خیر صلاح، تمہارا صدقہ ٹھیک ہے. جہاں تک آئے ملام لوگیں دی، لوگوں کو نہ دیکھو، تو سا اپنی ہستی کو دیکھو اور اللہ سنگھ دے نظام کو دیکھو. ٹھیک ہے، اگر اصل لوگوں کو رہ دیں بچ دے نہیں سے، اصا معاشرتی طور تے جڑے سارا شکنجہ سارے واسطے اتنا تنگ تھی چکے، ایک عام آدمی، ایک سفید پوش بندہ زندگی نہیں گزار سکتا. ریت رواج دے وچ اتنا پھنس گئے، انہیں جو نکلو، اندہ شریعت نہ کوئی تعلق ہے نہیں کہ سو دیکھ پکاؤ، پنجہ دیکھ پکاؤ، دانت کو وغیرہ وغیرہ. اگے جڑا نظام ہوندا، اکبر خان گال کو سمجھائے، سنگت ساتھ ہوندی ہی دور دی، رشتہ داری ہوندی ہی دور دی، سواریاں کہنا ہن، سہولیات کہنا ہن، لوگ پچھے پر رہے گئے اندھے ہن. کلخانی جو بھگتا ہوئے نا پچھے مجبوری طور تے
وہ جڑا میزبان ہوندا ہا یا جڑا ولی وارث ہوندا ہا اون کو کھانا کھواونا پندا ہا تے دور میں جو مہمان آئے بیٹھے کڈے ویسی اون لے ہوٹل ہی کنا ہوندے ہن اون لے اتنا ول وسائل بھی کنا ہوندے ہن او پکدی ہے پکدی جو پیچھے سارے جڑے بیٹھے ہوندے ہن کھا گندے ہن ہن اساں گئے پھس ریت رواج اچ ہن او نظام کہیں نہیں اج ہر کہیں گنے گاڑیاں ہیں کار ہیں جیپ ہیں ہر کوئی اندر کولخانے بھگتا چلا ویندے ٹکدا تے کوئی کہیں نہیں ٹک جان نیاڑیاں ہیں یا گھر دے بندے اندر واسطے بندہ گھر دیگڑا کھن پکا کے استعمال کر سکدے جو آپ کھندے او انہیں کو کھوا دیندے ٹھیک ہے سائیں لہذا اے ہے کہ تساں مہربانی کرو اپنا تے وزن نہ پاؤ جو حسب توفیق باقی صدقہ جاریہ جڑا ہے نبی سی فرمایا صدقہ جاریہ مرن والے واسطے ترے چیزاں علم نافع جڑا حاصل کیتے اور لوگوں کو علم دتے سی وہ صدقہ جاریہ کوئی چنگا کم کر گئے کوئی نلکا لوا گئے کوئی مسجد کا کم کرا گئے کوئی مدرسہ کا کمرہ بنوا گئے وہ جب تک رہا سن ان کا ثواب ملتا رہا سی تریجی گال نیک اولاد اللہ سے تو کو توفیق دیتی ہے تسا اپنے پیو ماں واسطے مغفرت دی دعا منگو ہر نماز دے ویلے منگو اور ہر کھانے ویلے منگو جو ہی کھانا تورے سامنے آوے بس فاتحہ شریف پڑھیا جا اون کھانے دا ثواب بھی تارے کلمہ کلام دا ثواب بھی پہلے مل چکی تے نبی سیں دے نبی سیں آل دے نبی سیں دے اصحاب دے پیچھے اپنے وڈیاں کو بخشوایا اللہ سیں دا ثواب میں اپنے وڈیاں کو پیش کروں اے بہترین طریقہ ہے تواڈی ہر پڑھی ہوئی شے اللہ سیں قبول فرمائے سی اور انہاں کو فائدہ تھی سی جڑے تارے بزرگ ٹر گئے باقی اے جتنا سا کرے سو بھاویں تو چھی دے گاندے پے نا چھی دے جاتے 20 پکا چھوڑو تواڈے علاقے والے وسے والے واتی راضی نہ تھے سن ٹھیک ہے نا سن اپنے تے وزن نہ لڈو میرا مشورہ ایویں باقی جی میں تو چنگا ٹھیک ہے تو مشورہ دے کے انشاءاللہ دعا منگو سی سب کو اجازت دے جو بسم اللہ الرحمن الرحیم اللهم صل علی محمد آل سیدنا و مولانا محمد بارک وسلم اللهم اغفر لك و ارحمنا صلی اللہ تعالی علیہ وسلم ٹھیک ہے سی مہربانی اللہ پاک تو سلام کوشش اجازت اللہ تو سلام کرے بڑی مہربانی مہربانی